أفرتها برقي ديرادير كود هدان كودارو سوني يلون كالكداران ساعدي كل مان مريض خاصة ويه يو بريري كارا قبوي كمان قبا عرا هاديد مركي لقالو لما قبطو دي مركي ويردو قنتادو قدير كقربي سربي يا قنتا لسورة واسيدة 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 قبل دي رجل المدو قيسي يا كوشيرا قبل دي رجل المدو قيسي يا كوشيرا قعل كرجل المدو أما هانتو دو قاب اسمالي ورقيسي يا وقرا هذي كسين عيهين على دير هذا قهر بيوليهين حدو قصوه قهب تقول بيك قاريان أنا قرات كيك قابا هاي قانو تيرين يا أنا قرات كيك قابا هاي قانو تيرين يا وكا وكا ده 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 طيب حيو كلين الجدود أمان قعلك القدود يعني ما هنكي وحقار هذاي قدها ما تبا يقوري عيلك عاشك يال مرور قرمر كان مغلاها مانكو يدقا قدون إيا قيري شرقوري عيلك لاقا قنباضو قعلك برسيا هبل لبا باري بار مقوك بل عاد كأذما غاشي بانجيه يا رباه كيال إلا يدو مظلمه دايكو ما هاليان حدا يري عدا ذميه لان عراه كتير حدا يري عدا ذميه لان عراه كتير قدي سيو قودي لبيه قيلة أقصدان إلا يبحر قابا بانجيه يكوليهين وبرية ذا سعد سعيد بله دقان بضبض يا أفبر وخميلا بلا أي أقول بضبض يا أفبر وخميلا بلا أي أقول بندير الليل نعيا ذي كعول وسيه إلا وسلي وقوان يا كقابكار قويرنا ذا سعد سعيد قيسي يا شزار قبتي رجل مدو دما انتو دوغا بسمار وكا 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 waxaa leedahay asxaabtaadu waxa u sheegtaa in aad beej kan aad adiga leedahay ee qof waliba oo ku soo yaac karo oo like oo si karo beej kan sida saxda ah u leedahay somaha beejkayga waa aniga askale waa beejkayga sida saxda ah qof walba oo igala soo xariiri kara hadii ilaahay idmo ah qof walba oo kala soo xariiri kara beejad kala jiro oo aniga askale oo lagu qaraabto laakiin kayga saxda ah waa kanaha ala igala soo socdo leeg iyo sheerka hadda lagu bado iyo commentiga ah leeg fara badan la soo saaro beejkan ala kala kiciyo waxa askale leela ku soo biirta beejkan ayada askale wuu cusub yahay ala kala kiciyo ah dadwaatan afar qof waa dhamaar oo fiyu oo ku fiirsanayso maadaama beejku uu cusub yahay in saaxiibo fara badan aan ku daawanayo intaas uu kunu gaaray insha Allah waliba asxaaba dib kala soo qabsatay waxaan aad iyo aad u jeclahay qoslayo waxaan jeclahay ma taqaan dadka beejajkayga ugu xiran inay xataa iga socodsadaan baraanbaro wixii u baahan yihiin maadaama aan awaan ahay ah laakiin awaan aan ahay mirihii socoray aniga anaa iskale mirihii laakiin aan seytuun wuxuu leeyahay dugaal media aan ka wada shaqeyno waxaan ugu dhufataa si gooni ah ayaan ugu la degi doonaa aan u baxsan doonaa aan seytuun inoo ku maqlaa 77 qofna ku sii daawanaysa fadlan aan abaan waxaa ku turtaa aan oo qaadaa baraanbar yar oo ku saabsan dugaal media oo youtube caan waaye oo gabi ahaan laga isticmaalo magaalada muqdisho weliba afrika qaaradaha kala duwan ilaa mareykanka waa bij aad u weyn insha allah dugaal media madaxa dugaal media wuu ku maqlayaa laakiin waxaa qayb ku noqon doontaa kuwa ka shaqeeya dugaal media dugaal media دلي يجيب دهو دكا هانو دنكا دلا ولي بدا وشان أددكا هاقادو تاهاي ديار دوغال مي ديارا هادا عبني ما ويري دروف اهدو ايدابو توسو دابين ايا
دقال ميدي يا رنتي وادري الله دوني دا انت جوك تاسا هاقاو دي رضرون سيدو دانا هينا وفولينا يا ايقا لقار وصيدا وصيدا دقال ميدي قده إن شاء الله دول الميديا خيب أيا كدر نقدم تاسع عدنا قبل أو كميت هاي إن شاء الله إن أصحاب دول الميديا سيدا توسكا بواند اللي رجوبه هل كاس هي كلاس عدنا سياشن سيال غف إلا سياشن غف أيها دول حيا في دو جا إن أصحاب عليهن إن برامبر إن نو علي أو لبا قبيلة أو كوا مانيسو لكن أصحاب دو غف والبو وأفرن تعاوى سلاي فه أيا نضع مانيسان قفل بو قبيلك آه. قفل بو قبيلك ويا هاي والله أمانة فضلا صدر بو سيدو قبيلك هاي اللي هو أمانه مسي أذيك أمان اللي وطريو مسي قف هجعش اللي وطريو والله غادا صح إيه قف بو آدم سيتوني آدم كو سلام أقول آدم سيتوني ماذا حد دول مين وان كاقا ما شاء الله أنا قوم حانا هاي أبوانات صوماليات إن سيدو قبت آه ما شاء الله مرهيك أنا قلفته مسكح ريدن كم أحدا ملقي صور شيقو dadka kama soo koobiyeysto waxaan ahay abwaan wax walba oo loo diro diyaariya laakiin aan ka ahayn inaan galo afaara kale oo aan wax shaqo ku lahayn aan kamid ah oo anigu abgal amaan la wada abgal qof baa soo laab abgal amaan ma sha Allah abgal way amaanayeen wadriyada reer hiraab waa curadka reer hiraab ma sha Allah abgal waa dawladdu lay gudidi ma أبقر ودوه ولدي وارك دار أجبار ضلغات كيهن ابتدي بيوليهن أنا دماشات كابقال وان كدير أنا مشو نعو ولا شيء سيد قاسك وكو سلامة و ولا الأدي وغالية أيضا نحلي لها عير إيسو أمان لكن وحاكور مرنا أدن سيتوني أوصله حلي هاي أدن سيتوني أوصو علي يلو برا برا أنا سيتوني وزع لها سعد وبرم بروكلي سعد سعيد محمد يوه سفيا ذي كداري ورانا سيتوني أما أنتي سوسع بطومة سلطة مدى سعد سعيد سلكي سياحي عبد الله سعد يا سعوة حرره عصلاي علم هذه غير قلمود وقبان عسينا وسعد سعيد محمد لكن وحكو حجرنا انا بشونا عكو حجرنا وقبرها برق جديدة وقبر عيرة والله نيرة ولما يودالو ملينا سان جعلا ويجب دالي كتور كتور عوالا ديقا يا عايرا عرادا كجيرا عدود ديابا دهالا عايرا عاقلان اللهو هرام يوم معلم ما حنكي هرمود هاي ولي برير عسان قراد هي اللي غفيرا سبع سنة نبي صلاة دين تدافي ما سنشيغا قل قدود نقود بي كوليين وصيدة وصيدة قف باب حولين مجرتان إيسو أمان وحاكو حوق دونين دارود ساسا لاسو عصدي مضاح ذا دارود ما تشير تين كماغ أعدير مضاح ذا دارود ما تشير تين كماغ أعدير ولي برر بذلها نبيسين كانوا غابانيا ولي برر بذلها نبيسين كانوا غابانيا ما شرت المركان مغلا من كويد إلى يوم مالي قوله قد بامي لصار حوال الله كله في مرك حقا ذي رير حوا هذا الحكمة ذا يسكالي حلكي هيران يا نيما هانكي حرني ما لهاي انا حقو دانوه وان حدرين يا حكت ذا بلد وين ايوه حاكي ما ذا قفل بوات اساسي برامبر لو قاذي فضلا بيج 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 كان لك نوصار بيج كان لك نوصار قفل بو والو امانة قفل بو قف قروان وامانة قفل بو والو امانة قفل بو بيج كان لك نوصار قفل بو حسولي يا رحوين نو امان قبتي باي يا بكول بشوق معان بادي راح وين يا نيما هنكي بيتي قالا ولي باي يا بكول وانو بوغ احيا ولي باي يا بكول وانو بوغ احيا برناموش كدوني لباهد باوركو دطا انا بيلاني سرحا وين كباقا ما قبا وحولي هاي دول بحنتي ايه امان حاوي عبد محمد و
وحو عبدي محمد حاكم اكو دالي حلكي دول ما هان ترغا هان دي مش لاقو اقول ورحا وحي الكسي اما هان تادح اسد مالي حلكي دول ما هان تيرغا هاري ربا اكو دالي حاشا لله يا انا وان حد رينا يا ساسوهي توات بقول تواتن افرغ فاكو داوانيسو قف بحصول ليها ساق إيزو أمان أنا سيتوني أكرة تلوى أمانة إيشك قف بحصول ليها أنا عير إيزو أمان سنشيغ سومال الله بسلام يا سلطة ما ذر إرسا قون سلوك لها ورسومال الله نيرغا هنسان أدلا قدماي دلقو دارو بك أي سيدي دا عدوية ودرك سومال الله حتى عادي قعيل وصيدة وصيدة سومال لنقود فرتون فردو فرد فرتون نبدو بايو حيلا هذا محمد قسلة يا سومال محمد قسلة يو قلبي دي قباها اتكتار ولبا عايرها توه انا خوري كارين عرو لأحمد يرقي خالي هذا هاي وقوس كرير عبسي يا قهد لا تكسي ما انتهين قسلا يحسن لي دعوله صون لغور كارم قريش تعالي يوسف قالي وكدا وصيدا وصيدا قفا هذا سيتون من كلا تنوحو كسو دهي هب رجي امان هذا سيتون هب رجي الله امان ما قبرو كتعليها ساسا قاي هوليا ما قبرو كتعليها هذا سيتون عملها هب رجي قبرو كتعليها صح مرا ما انت سرجوني ان سكوز كل وذا قاره هان قبتي سيتوني كتالو ما انت هالكاسا كوة باشاليني صح مركا ساعدنا اصول الله بدونا هبرجو كتول لو بقول لي شغفا كده وانيسو قوما هبرجي اما هان تودو قاب اسمالي قعالك هبرجي دايو قوتا دا هان كايمت ولي بقال قدو دساري بانكو قود اهيا قال كعيل دير قود بيكوليهين قبتي قور عهيل ما هانتان كقور اهي ولي بقود شيدا قوريه عيل يا اسكالي فرحي اللذن فا فالي وحلي ذا عير عبسي حس اللي سو امان ليلة جوباي فرحي اللذن يا نظلبتي قتال لله حسن لي يا نيمة لي ذنا اقودالي لفهرير وردهرني ما عنكي لفلا بارهاي هلب كفافا ليوه فهنا ذات كتيمت ولما فانتسيا لفرحة هاتبان وديك اهيا وكو سلام فرحي لذن قبا وحولي كفافا لسقاسم كو سلام ايان لئي امان ايان لها عدود دويهن عقلا ذا الله بو قربعي اللي ما انقريهشن ترير عيو وهل يا دير يا رنا هاندا مدلاغ وقول اسر كرير وهل يا ديران وتابعين يا انا دمبال كيغا ايا لا نريه ويا يا العبد يقدم ما شاء الله رب قول يا لباتي شنقفا كدوانيسو ما شاء الله اصحاب تصوبت صوبت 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 انا يعني الا يوان كيو الا يوحارنا الا يوان كيو انو تغو كن قف انا الا يتغو قف بحوليه عير هبر جيسو امان فرحيو قوري فرحي قورا يا ما هانتا دوغا بسماري قفتي هبرج يا ني ما هانكي وحقار هذا ولي بچلي بكات كتا هاي بانو سيه چلا هاي قعل كرير قورا قبا هاي قودو غا بسماري مركانا ما نا يقورا نقو حيا وصيدا وصيدا انزيتورو 4.5 كده يقوله باش فوضك بلا باش مرصدي يسوى مانا ولا قفها كسولي سويدة محمد أنا سيتون حور فورت بور فور بند فايف آه وا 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 دي بلو وا ليك وكباتي قف بحولي سلايبان يسوى مانا وبكر سنشيغ سادح يوسقا حلبان سلام يا كرين لها اوي يرقا حنكار تلاق ودماي قعل كمورو ساد اي نما هان او يقو يا هال سقوغر قعل كمورو ساد اي شيرتو يقو تال سبدي يفول علو سلا هادين تشار افتبادا كرين لها اوياتين او كرتي دا اسكالي قعل كشعري وبرقام بلا شارين يا
وني بقال هريري قواهاي قاكو بيشي يغان حتى يعيل برعايا هرتان قعور إنايا قبة جعل كم قروص هذه أما قاريك وحيري واتش على داير قروص داير معانا الحقول قال جعل إيسو أمان قبتي قال جعل سمو وبانو قال أهيا علو في عمر متان عافي أسقو علو في عمر متان عافي أسقو أبصم وهر لباح وانا هي له أصيب أبتسم يقبار كي سرى في ما قبتي قال جعل سموه يا كجاه أبسكر إذن ده سواي قف بروح كل يهي إن أوي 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 مرصدي إيسو أمان و و تمن دقيقة كدي بس كسر حيرة دوانا إن شاء الله قف البقرة اللي دي سوبي بسي مرصدي قف بروح ما ضحنا مرصدي الرجمو هي ما بقى فدي مرصدو ما عليه ما الخبي هذه واعي رجال هذا لك كان كمو ناي واه مقصود سبدي فوق العروس عما توضا واه شعلاك ولي بس صاحب بدي بن سلام يا صاص واسمه صدى صاحب بدي كبع وقاعدين يهربوا صهري وقاعدين و وقاعدين كجيسيجا يقول لك اريكار تشيك تشيك اني منكي لها هاي باك شواها بيان قبا هريرو قاد اني اني ما قانا هو الله ولي بقى علتو يدو دان لقو يكري قعال كرير تشيك تشيك هاد شواها بتو دردها في ما ولي بقى الين كي شنا هاد بانكو قور اهي قبي وحان هايو ايا قان قبل اها ارديك وسيداس وحالو لي فرحيه ايه فرح ليلو عيد النوغو دفو حسن محمود عبالا ديغا يعرى هبكا وحلاقا ايرا عد عدك عاير وين با هلو عوديين ايا عدو الدياب دا هالعا هيد عاخل هذا فديه وسيبي أبردو ركيعي أون داليين لهاي حسن وصمد دور تباها لو حدرين يا سبوحي يا بارتشي إيقاتي ميت سلام سنشي غرير يا هالي يوصو عوقو معان وقاس يا عالين يوهو عاخل هذا فديه بابا شاها بريمالاها بارقاها يواعي صبي عرول السلاح قاري قاقي عدو الدوين وعبسي يا عدي ايدو تاهي ولي بحسن لي دعوله وسبان وعيلين يا علوم ودين كني ما هنكي وعان سنة انا قعدك يا الله هاي بان وعورين يا وصيدة وصيدة يلجو صاحبي النجمو قدر سو امان قف باسو ده وكلا وكتلا بينا سلابان قف قرف وقولي هاي اللي يعزك أفكا عانم بالبلوق ويبا معانتو سلابان سيدك تما هلا سلام يا سنشيك فارح يوضا شامي هبان سلوق لهاي عيك الله برا وعبده قبك يقعيلي عدو الديابرو يني ما هنكي عساد أبدناي انا بيدي فرح روح بلا عود كان اسكالي انا بيدي فرح روح بلا عود كان اسكالي عبد الرير باع هاي الرقان عيد الله قو دماي وقاس يا ذا محمد روح بلا عدي قيال علوم ديو بوكريو عاقل هذا فردي علوم ديو بوكريو عاقل هذا فردي فمي الكرير فرح يا فرح سيس كني من متالة مسؤول هذا موسى مقاها ويرت الرير ورسامي حرسي الرير ورفاها يحرير تيم مداها فكارو وصيب باب قال كودالا هالكو دفاع عياي انا بيدي الرير عراها يا نما انا يا مدير ويا رمضي ورقان عبسون
عبي صليبان عبادان وعورينا يا عريقا من شي دقان بان عيسينا يا واصيدة واصيدة حاج صليبان قد اي لاف يو انا سيتون وشر قريي عقود انا امان يسو يسو امان انا سيتون وقوز عطا امان تاد وقوز عطا انا دي وادم بينا يا روايا انا دي وادم بينا قفكا وحو كليا افكا سيتون سعد سعيدي وكيا ساك انا سيتون عدة تاسوشك وا ريكو فلوك البيض واي كفر قلب لا والله كفر قلب لا عد مربوط سود وينينا انا عيب انا نعوض ابيش كوي عصبي هاي ولا سود ويها اما انت العقع عوض اذا كما قدنا لكن كدن بالعقع اذا كقدنا الضنطة ان شاء الله ابو انا حاف ايزو امانا ولا بليس حسن كافي كابشي حاف وسعد سعيد عبد الله واي وملح ويناك الكعب بسم الله ملح ويناك قلم ذوق ده قلم ذوق قال له هذين قال كعيا قلم ذوق ده ملح وين يا حافة اي حافة ما انا بضنا اتري ما انا بكاس وربع حاف وتور حاف وروى نوداني هداها هدا عدني ما الله هيلي دريغنا بريديو هداها دولدني ما الله هيلي ولي برير قل مودوك هدو هو قيري وقو دلا هدو مادح وين حاف نوقو يا اي مقصود هدو مار لما هتسنو كينا سام عن شعلاي ولي بحاف هو دي قان ضدكو شعلاي مسؤول دا على توه ضيق بلا قو دماي بالكيس الدفاع عيوه دين تنبيقه والريحافي وحقاها لو ينكاها عن شعلاي حلك الرق المهدوك حرير تيها اللي يقحر واسداس واسداس مدحوينا حاف مدحوينا قل مهدوك تطل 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 وحا كوماتي كسو بعسي سديد بقول يتطبعات الخف كوماتي يكب بعسي ولي بعوض واقعوك قهد دي حاف بحشو هاد دي مريضو بحشو حافي مريسا وحاف ربان مرأة ان اللي فهم كبر ان دقينو مصاب دوغان ان شاء الله عبد الرحمن عبد الشكور كروفا عبد الرحمن عبد الشكور سياسي وعبد الرحمن بان سلام يا عبد الرحمن عبد الشكور وعلى أبهارك عرقات شوك وريقا بعيب لاف عدوك قصوده انت وليه قد عريه رجاله انا قو عبديه واما انت ذبا انت علاه عبد الرحمن عبد الشكور بن عسين يا ولي باع ايروه يويه الكن على اميه واصدا واصدا عبد الرحمن عبد الشكور يقول سلام برام رقاصة نسألي في الدونة ان شاء الله حلوة ما هسلات كله فالولي حلوة ما هسلات ما سلام وانا دمان كاي قتال حلدي بان ديك لهون دام مدلاق وقون حلدي بان ما هاد سلا هاد بو دم الكيم حلدي بان ما هاد سلا هاد بو دلي المليه دبتي هذا الكي قوي يوم ما دي الي كارو حلدي بان ما هاد سلا هاد بيرنا انت وادو وحوقنا قفة حوقنا ان عدد قدفو ورقيسي وين دا عدا قوش ويقا تيمت شنمك وين دا عدا شيرت ويقو تار شنن ندي ها بارتشا هلو شوا بيا شنر لين دا عدي وشيد دني مان كشيرة وشرنا لين دا عدي وشيد دني مان كشيرة وحلو تشيلي اينيا يون نفلاها كشيرة عبد الرحمن عبد الشكور بعد كيس وياي سياسي وعبد ما انا وعريري هارك وصيدة وصيدة وحن كاعد سنة يا قصر ايو برنامج كينا تسكو ضايدين اي قصو حفتو من ذكر وحوايا برنامج كعوضو ونقصو بيها صح عاو بيش هاو برنامج كاعد ألفو مرمع عن قفكي صوت البضا بالله تريو برنامج ألفونا لما يسترنا الله يبا ما دام عوضو بيش كو عصو بيها عاو بيش أسرع عصوبة بحاكو داواني سو أفر بقول أو غفا كداواني سو قيبي دم بحماسة دو يشي مداما حلبانا دي مداحة دي سياسين تي آل أتري سي حماسة دو فربنا يشي أصحابتو حلقة عسنة يبوحا يسي أمبرامبر لدم عسنة داهر على السو داهر على السو يمحمق غسل أيو
اسحام داير على الصوم ما شاء الله واجع الله وحو دان ليين قصدون انا قا انا هذا بيت كوكو حسبي هاي داير على الصوم هلا كان محن ليه وانكو سلامين هذا داير على الصوم نين حسن ليه محمد عد كله نواتا سيدا ان كام غلي وحا تروحا وحي ايه رير حيو ها مركا داير على الصوم وصول الله ورينا داير على الصوم وابوان كينا ايه داير على الصوم وابوان دانا هاي وأبوانا مريه ده يدرس كذي أرسطة لكن دار على سويو حلو هذا اللي قدي بدنا دقة قنصتان إن شاء الله دار على سويو محمد قصي لأيو أصحاب معارضه لن وحلينا هاي بيج كان هلو صيعو وأسكوان نيجي أن هاي بيج كان لاي على صار أصحابي أفر بقولي يتمني شغف أفر أصحابي أفر بقولي يتمني شغفاتين فضلا لاي أول صار نبيج كان أصحابي ما مالها لو كان كعشو أبوانا ده لوكر كعشو لا لا حكرا بقي لما يسك ده إيه فلن بيج كان لاك سارة فلن بيج كان لاك سارة قفل البول واغرنا حسن دارا واس كله فال ليه هاي حسن دارا واس واس كله فال هنا فرما يقف بسول لي حسن دارا واس واسولنا لكن وحا قصب نوه إنا بيج كان سارتان لاك سيدا عن وهل نو فيو فربضان عنيق فيو بدون إنا موت فيو فربضان aya doonina marka leeg saar bijkan 428 qof ay daawanayso ciyaar ma aha fadlan leeg saar saaxiib farabadan leeg soo saaraya saaxiibaan u jeeda qof walba bijkan uu ku madax banaan yahay qabiil walba lagu amaanaya waxbana waxna waa iska diinaya qof walba waa la soo dhaweynaya aadisituun waa lagu xujinaya diyaar waa nagnu ween leela aadan ku salaama lagu leeyahay بشير إبراهيم حسين ساس بيقول لي عبد الكريم حسن بيقول لي قبة سؤال ها أصحاب فلان بيجك أنت أنا كبحين أنا صوي حرين أنا سو قبة قبين أصحاب بعد كسي بيع سو لك سو سارة بيجك أصحاب أنا لك سو سارة سو عادي كنا نوع عربي أنا لك سو سارتان وبيجك أنا كسو يعدان صويا ركما قد نفانو لي صويا عدل لي صويا دي محمد قسلة ماشي جوجو أبوان ليلنا يمشي جوتو دوركو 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 جارن هذا عبد الرحمن عبد الشكور والورو فنا نمعو والورو فنا لكن بيش كان حقاس يكون عبد الشكور والورو فنا والالكي هاي ما شاء الله والورو فنا انت انا غادي كور وإنا وإنا لاك سارتان لاك سار هورت بيش كان بيش كان لاك على سارو هلا فلو غريو بيش كان لسودو بيو بيش ما دام عصب يا بيش كوه عصب يا وحنا قسم يستد دوينا عد كي جاي مرهي كشعل إن أي كر إي غالا ساسا قسم يستد قفل بقى برنامج برامبر يجرب إن أنا أقول له بيش كي جا قفل بقى فهمتين هلا بكرة هلا كلك عشوا رجل كي أصحابتي صاحبتي وعدن هلا كلك يعني ده إن بيش كي جا هلا قصايا هلا صايا إلا إيه أفر كون هالجار هرت مركزا أفركم كبر على الرواية سديتهم كون الرواية نجارون كويرة عوا عاو إلا إستيت كنا على الربا عاش الجامع وواكو السلام بلي واحد نحن قصي لها واتو إلا هذا إسكا غابو ليلوي وعلى سلام مان بلولي إلا يهدو حمر يا إلا إلا وبقل أقف ألا كوسو سيسي سلام قياسا يو قبل قبل أي أسرسو قاني أصحاب تلاك سارة ليذا بيش كاينة ليذا وعدي وعاو السيدة صحبة كله وصح أنا أسكر البيج كان وعي صلعة دنوان أمان الدونة يقعي عسوين يقعي الليري علي يبال ما شاء الله رأيي دي وعي صلعة دي عاو أنا لابتس عاو لابتس لابتس عون ربا مركا عاو أنا لابتس عون ربا عدي يدي لي عدي ولي جلهت أديك يقوت الله مسيره أنا سيتون وقود دي عبد الكريم حسين قولت مركا أنا قدام بي سمي جا تابد ناسنا وحوا ولو هذا ديروا تابد أنا تاجر سنة إن شاء الله مدحول يحول إيه ولبا سنة كده مرة مدحوينا نضل كان برجينا إن شاء الله مدحوينا هنا نضل كواي تابد مدحوينا هنا نضل كواي مرة كده هرتنا مرة بحموقتها تابد يري وعلى مدى شبدي هذا كسورك سدي سوق حولا ميلا ما أنا ما هنيو سوق حولا حلي قبل سوجي ذا قبل قبل قف حزولي هاي ودالنا هاي حتى إيماني أني سلامينا قبل قبل أصحابتها وضم بهم حالها محلها هاي بيتش كان الصب الصب ويو لقى شركة إيه هذا هلا بدي سنديو كومنتك يوم حياها طيب لايف هلا هلا قصة يا عمور لايف كان
waxaan u malaynaa inaad iga heli doontaan. codkayga cawad buu daalan yahay. hadda waxaan ka imaaday barnaamij oo aroos ah. waxaan rajaynayaa insha allah anoo qof walba aroos walba beechkan oo sida luuqo ku soo hadli kara, laakiin waxaan u ballanqaadayaa inaan lambarkeeda u qori doono, aad la soo xiriiri doontaan insha allah. abaarad waa la soo xiriirtaan. aroos walba waan ila imaanaa. ha aroos ah aroos hadii tahay waan ila imaanaa, hadii tahay barnaamij kale too waan ila imaanaa. qof walba waa loo imaanaa, hadii madax tahay, hadii qof walba tahay waa la soo dhaweynaa. aad u mahadsantihiin marka asxaabta, waa isku anagi. والله ما أمانة، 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 وال